السلام عليڪم اڄ اسان پڙهنداسين L C M. L C M جيڪي سنڌي ۾ چئبو آهي ننڍي عام ڀڃ پت. اچھا ايل سي ايم ته شارٽ فارم آهي، ان جو فل فارم ڇا آهي؟ ان جو فل فارم آهي ليسٽ ڪامن multiple. Least common multiple ننڍي عام ڀڃ پت. ننڍي عام ڀڃ پت ڇا هوندي آهي؟ اها ساڳي مفرد جزن وانگر نڪرندي آهي، جيئن اسان مفرد جزا ڪڍندا آهيون. ڪلهه اسان مفرد جزا ڪڍيا، ان وانگر ننڍي عام ڀڃ پت ڪڍندي آهي، پر اها ننڍي عام ڀڃ پت چار، ٽي يا چار عدد يا ٻه عدد اهي گڏ هوندا آهن، انهن جي ننڍي عام ڀڃ پت نڪرندي آهي. مثال 22 ٿي ويو، وري 25 ٿي ويو، وري 27 ٿي ويو، اهي ٽي عدد ٿي ويا ته اهي ٽي نمبر ٿي ويا، انهن جي ننڍي عام ڀڃ پت ڪڍنداسين. ائين معنيٰ ٻه يا ٽي گڏ عدد هوندا آهن، انهن جي ننڍي عام ڀڃ پت نڪرندي آهي. پوء انهن کي ضرب ڪنداسين جزن کي، پوء جيڪو به معنيٰ آئي ضرب پت، اها ننڍي عام ڀڃ پت هوندي آهي انهن جي. ۽ هڪڙو هتي مثال ٿا وٺون. هي ٽي انگ آهن، انهن جي ننڍي عام ڀڃ پت ڪڍنداسين. هاڻي هي هتي مون ڪاما ڏنا آهن، توهان وٽ ڪاما ڏيو يا لڪيرون ڏيو، هي الڳ الڳ اکر آهن. 12 الڳ آهي، 28 الڳ آهي، 36 الڳ آهي. هي مون ڪاما ڏنا آهن، توهان ڪاما ڏيو يا لڪيرون ڏيوس وچان، تڏهن به ڳالهه ساڳي آهي. هنن تي پهرين مفرد جزن وانگر ساڳي ٿورا مفرد، پهرين ننڍي ۾ ننڍو مفرد لڳائينداسين، ان کان پوء ٿورو وڏو، ان کان پوء ٿورو وڏو. ڏسنداسين مفرد ٻه جو کورو وڃي ٿو 12 تي وڃي ٿو 6 دفعا. هاڻي 12 تي 6 دفعا وڃي ٿو، 28 تي لڳائينداسين. هون تي اگر اسانکي خبر نٿي پئي ته پوء پهرين ٻن تي لڳائينداسين. ٻن تي هڪ دفعا ويندو، اٺن تي ويندو 4 دفعا. ٻن تي هڪ دفعا، اٺن تي 4 دفعا. هاڻي وري ڇٽيهن تي لڳائينداسين. جيڪڏهن ڇٽيهن تي اسانکي ٻڌو کورو نٿو اچي ته پوء اسان هون تي لڳائينداسين. ٽن تي ويندو ٻن جو کورو هڪ دفعو. اسانکي بيهارڻو هو ٽي، اسان بيهاريوسين ٻه، هڪڙو هيڏانهن بچي پوندو، اهو هيڏانهن هليو ايندو، هي ٿي ويندو 16. 16 تي گهڻا دفعا ويندو؟ 8 دفعا. هاڻي وري 8، 14، 16، 18 اسانجا هي اچي ويا. هاڻي لازمي ڳالهه آهي ڇٽيهن کي اڌ ڪنداسين ته 18 ايندو. جيڪو به ٻن سان معنيٰ ونڊ ٿيندو ته اڌ ٿي ويندو. هاڻي هن کي وري به ٻه جو کورو لڳائينداسين. ٻه جو کورو لڳي پيو، ڇهن تي 3 دفعا ويندو، 14 تي 7 دفعا ويندو. هڪ ستان ستان ٻستان 14، 14 تي 7 دفعا ويندو. 18 تي گهڻا دفعا ويندو؟ 9 دفعا. هاڻي اسان ڏسنداسين ته ٻه جو کورو ڪونه ٿو وڃي. هاڻي هن تي 7 جو ويندو، هن تي 3 جو، هن تي 9 تي به 3 جو وڃي ٿو ته پهرين لازمي ڳالهه آهي 3 جو ئي لڳائينداسين کورو. هن تي هڪ دفعو ويندو، ستن تي نٿو وڃي، 7 اتي ساڳيا ئي لاهي رکنداسين. 9 تي 3 دفعا ويندو، اڃا 3 بچي ٿو، ان جي ڪري وري 3 جو کورو هلائينداسين. هي هڪ تي نٿو وڃي، هڪ ساڳيو، ستن تي نٿو وڃي، 7 ساڳيا، 3 تي هڪ دفعا ويندو. هاڻي ستن جو کورو لڳائينداسين. هن تي هڪ دفعو ويندو، هي هڪ، هي هڪ، هي هڪ اچي ويو. هاڻي اسان جا هي جزا نڪري آيا، انهن کي هتي صاف نموني سان لکنداسين. ٻه ضربيان ٻه، ٻه گهڻا دفعا؟ 2 دفعا، ۽ 3 به 2 دفعا، ضربيان 3، ضربيان 3، ضربيان 7. هاڻي هنن کي ضرب ڪنداسين. ايڪ ڏوڏو ٻه ڏو چار، ايڪ چوڪ چوڪ ٻه چوڪ ٽي چوڪ 12، ايڪ ٻارو ٻارو ٻه ٻارو 24، ٽي ٻارو 36. هاڻي 36 ضربيان 7 مون کي به نٿو اچي، هتي رف تي ڪري وٺنداسين منٽ ۾. ايڪ ستان ستان ٻه ستان 14، ٽي ستان 21، چار ستان 28، پنج ستان 35، ڇهه ستان 42، ٻه چار مٿي. ايڪ ستان ستان ٻه ستان 14، ٽي ستان 21، 21 ۽ چار 25 ته هي هن جو جواب ٿيندو 252. ننڍي عام ڀڃو پت ڇا نڪتي؟ 12، 28، 36 جي 252 ٿي ننڍي عام ڀڃو. هي ٿي وئي ايل سي ايم، ننڍي عام ڀڃو پت. هڪڙو منٽ ۾ ڪوئڪلي هڪڙو ٻيو ٿا ڪري وٺون. هاڻي ڏسنداسين 27 ۽ 33 تي ٻن جو کورو نٿو وڃي، پر 18 تي وڃي ٿو ته ٻن جو کورو لڳائينداسين. هن تي 9 دفعا ويندو. 27 اوري جا اورا پيا هوندا، ڇو جو هن تي کورو وڃي ڪونه ٿو. 33 تي نٿو وڃي. هاڻي ٽڪي جو کورو وڃي ٿو 9 تي، ٽي ٽڪا 9، ۽ ستاويهن تي نائين ٽڪا 27، ۽ هن تي 11 دفعا، ايڪ ٽڪا ٽي، ايڪ ٽڪا ٽي، 11 دفعا ويندو. هاڻي وري ٽڪي جو کورو لڳائينداسين. هن تي هڪ دفعو، هن تي 3 دفعا، هن تي نٿو وڃي. وري ٽڪي جو کورو لڳائينداسين. هن تي هڪ دفعو، هن تي هڪ دفعو، 11 تي نٿو وڃي، 11 جو کورو لڳائينداسين هڪ دفعو. هي هڪ، هي هڪ، هي هڪ. ٺيڪ سر. هاڻي اسان جا جزا نڪري ويا 2 هڪ دفعو آهي، 2 ضربيان 3 وري 3 دفعا آهي، 3 ضربيان 3 ضربيان 3 ۽ وري 11۔ هاڻي کوڙا لڳائينداسين، 1 2 2 2 4 3 2 6 1 6 6 2 6 12 3 6 18۔ هاڻي 18 ضربيان 3 مون کي به نٿو اچي، 18 ضربيان 3 منٽ ۾ ڪري وٺندس۔ 1 ڪروڙ 1 ٽڪا ٽڪا 2 ٽڪا 6 ٽڪا 9 4 ٽڪا 12 5 ٽڪا 15 6 ٽڪا 18 7 ٽڪا 21 8 ٽڪا 24 4 2 مٿي يا 1 ٽڪا 3 3 ۽ 2 5 54۔ هاڻي هي هتي 54 ٿي ويندو، 54 ضربيان 11 مون کي به نٿو اچي، هتي ڪري وٺندس۔ 54 ضربيان 11، 4 11 44، 4 4 مٿي، 5 11 55، 55 ۽ 4 59۔ هي جواب آيو 594۔ هتان جام ڀڃ پت نڪتي 594، هي اسان جو آ جواب۔